میں بھاݨ پراݨا جنگل دا، کہیں رل ڳئے دی منزل ہاں۔ میں بھاݨ پراݨا جنگل دا، کہیں رل ڳئے دی منزل ہاں۔ جیندی آپت وچ نہ بݨ آوے، اوں گھوٹ دی پھکی کھل ہاں۔ جیکوں شاکر چتھ کے سٹ ݙیندن، بیکار مساڳ دی چھل ہاں۔ جیندے میلے وچ کھیسے خالی ہن، اوں ٻال غریب دی دل ہاں۔ جیندے میلے وچ کھیسے خالی ہن، اوں ٻال غریب دی دل ہاں۔ السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا تساں سݨیے سی۔ کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سے۔